علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور ساݙے نال جناب ہک سیاسی، سماجی تے ہک شہری شخصیت موجود ٻیٹھن۔ ماشاءاللہ ڈسٹرکٹ راجن پور وچ انہاں دا ہک ناں ہے اور ہک اپݨی منفرد پہچان رکھدن۔ حافظ صفدر صاحب ساݙے نال موجود ہن جناب، اور اڄ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں۔ ساݙے جیڑھے مسائل ہن، ساݙے علاقے دے مسائل ہن، جیڑھے کہ اعلیٰ سطح تے حل نہیں کیتے ویندے۔ ساݙی بدقسمتی ہوندی ہے کہ اتھوں دے ہی راجن پور دے لوگ، ساݙے سرائیکی بیلٹ دے لوگ جیڑھے نا ایوان اقتدار تک پہنچدن، ووٹ گھن ویندن، نہیں اوندے بعد ول اتھاں ونڄ تے اپݨے وسیب کوں بھل ویندن، اپݨی عوام کوں بھل ویندن، اپݨے او مسائل جیندے چوں نکل تے ویندن، اوں کوں نظر انداز کر ݙیندن۔ تے اڄ حافظ صفدر صاحب کولوں پچھدے سے، انہاں نال حال احوال کریندے سے کہ بطور شہری او کن کیڑھے مسائل دا شکار ہن تے انہیں دی کیا اڳوں تے مطلب ڈیمانڈ ہن، انہیں دے مطالبے ہن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے میڈم صاحبہ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ پہلے تے میڈم صاحبہ تہاݙا شکریہ ادا کریندوں کہ تساں سرائیکی وسیب دے لوگیں دے جیڑھے مسائل ہن، انہیں کوں اپݨے سرائیکی چینل دے حوالے نال لوگیں کوں اجاگر کریندے پیو تے انہاں دے مسائل وی حل تھیندے پئن۔ اساں سب توں پہلے ڳالھ کریسوں کہ ساݙے اتھاں ضلع راجن پور کافی عرص پراݨا ضلع ہے۔ اتھاں تعلیمی لحاظ نال خواتین دے، خاص طور خواتین دے لحاظ نال کوئی یونیورسٹی، کوئی تعلیمی ادارہ ایہو جیہاں کائنی جتھاں ساݙیاں ٻالاں جیڑھے نا اتھاں کے تعلیم حاصل کر سڳن۔ اتھوں کر ٻاہر ویندن، لاہور، بہاولپور، یونیورسٹیاں اچ ٻاہر پرے، اتھاں خواتین دے واسطے مسئلہ تھیندے۔ اساں ایہو کجھ آکھسوں، ساکوں انہیں دے واسطے اتھیں کر تعلیمی ادارہ، اعلیٰ تعلیم دے واسطے اتھیں کر کھولیا ونڄے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اساݙے اتھاں کر روڈ کائنی بݨے ہوئے، روڈ وی ساکوں بݨائے ونڄن، ڈبل روڈ جیویں ہوندن، جنہیں وݙے شہریں اچ بݨدے پئن۔ ساݙے وی علاقے روزانہ کوئی ایکسیڈنٹ تھئے کھڑے، روزانہ اے مسائل ہن ساݙے، اے وی کیتے ونڄن۔ خاص طور ساݙی جیڑھی پسماندگی ہے ساݙے ضلع دی، سرائیکی لحاظ نال او ساݙی ختم کیتی ونڄے۔ اساݙا باقی ضلع جیڑھے ہن اعلیٰ تعلیم یافتہ، انہیں دے برابر کیتا ونڄے۔ صحت وچ وی، ساݙے تعلیم وچ وی، ساݙے بنیادی ضروریات ہن، او ساکوں ݙتیاں ونڄن۔ اساݙا اے مطالبہ ہے، اساݙا اے جلدی حل کرن انشاءاللہ۔ اساں اپݨے ٻالیں دی وی تعلیم اتھائیں ساݙے راجن پور حاصل کرن ساݙے ٻال۔ حافظ صاحب، جیویں تساں تعلیم دے حوالے نال ڳالھ کریندے پئے ہو، اسپیشلی خواتین دی تعلیم دے حوالے نال، اے خواتین دے نال نال ساݙے جیڑھے ٻال جیڑھے میل وی ہن، او وی تعلیم حاصل کرݨ واسطے انہاں کوں دور دراز اسلام آباد، لاہور، ایݙے ملتان ونڄݨا پوندے۔ او اتھاں دے لوک جیڑھے ہن، ٻہوں غریب لوک ہن، لیکن او بیچارے قرضہ چا تے، او اپݨے گھر دے چیزاں ویچ تے جیڑھے ہن اپݨے ٻالیں کوں بھیجیندے، افورڈ نہیں کر سڳدے۔ تے کیا جی ہݨ ساݙا وزیر اعلیٰ وی ساݙا اپݨا ڈی جی خان دا ہے، تے کیا ڳالھ ہے کہ اتھوں دے یعنی کہ میر بلخ شیر مزاری صاحب راجن پور دے ہن، نگران وزیر اعلیٰ رہ ڳئے، تہاݙے سامݨے فاروق لغاری صاحب صدر رہ ڳئے، ایویں یوسف رضا گیلانی صاحب جیڑھے نا او وزیر اعظم رہ ڳئے، یعنی کہ پوری کیبنٹ جیڑھی ہے ساݙی پوری جنوبی پنجاب دی ہے، ساݙے اپݨے سرائیکی بیلٹ دی ہے۔ اوندے باوجود ساݙے سرائیکی علاقے ترقی کیوں نہیں کریندے پئے اور عوام ولا ولا انہاں لوکیں کوں کیوں الیکٹ کریندی ہے؟ ڳالھ اے کہ ساݙے اتھاں کر پڑھی لکھی تعلیم یافتہ قوم کائنی۔ سب توں وݙی ڳالھ اے جیڑھا نا اتھاں کر سرداری نظام۔ سردار اندن، او اپݨا ہوں والے الیکشن دے دوران او اپݨا الیکشن جیت کے چلے ویندن۔ او اتھوں مقامی لوگ، اتھوں دا کوئی اتھوں مطلب کوئی سلیکٹ تھیوے بندہ جیڑھا اتھوں دے مسائل حل کرے۔ او سرداری نظام جݙݨ ساݙا اے ختم تھیسی یا سردار ساݙے توجہ کریسن ساݙے ضلع دے اتے، ساݙے مسائل حل تھیسن۔ تے ایندا مطلب ہے کہ عوام کوں جیڑھا نا شعور ہووݨا چاہیدے، عوام کوں سوچ ہووݨی چاہیدے۔ اچھا، اکثر میں وی ݙٹھم کہ جݙݨ وی جنرل الیکشن تھیندن تاں اتھاں عام ساݙا کوئی شہری جیڑھا نا الیکشن سٹینڈ کریندا پیا ہوندے، لیکن اساں تساں ہی لوگ ہوندوں، انہاں کوں جیڑھا نا ووٹ کے سکین سے پیندے، اساں انہاں دی مطلب ڈیگریڈ کریندوں، انہاں دی حوصلہ شکنی کریندوں کہ جناب توں گودے دے مقابلے اچ کیا کھٹیسیں؟ میڈم صاحبہ، جے تک ساݙے علاقے دے وچ تعلیم نہ ہوسی نا، او تک اے مسئلہ حل کائنا تھیسی۔ سب توں وݙی کمی ساݙے کول تعلیم دی ہے۔ ساݙا ووٹ جیڑھا نا، ساݙے علاقے دا زیادہ تر دیہات دا ہے۔ دیہات دے وچ تعلیم کائنی۔ او گودے دے مطلب نوکر ہن، اکثر گودے دی مطلب جیویں آکھ ݙیندن، گودے دی او آکھݨ منیندن۔ جے تک تعلیم نہ ہوسی، شعور نہ ہوسی، او تک اے ایویں سسٹم چلدا رہ ویسی۔ ساکوں تعلیم واسطے اساں اعلیٰ حکام کوں وی آکھدوں بھی ساکوں جیویں شہری شعور ہن، اتھیں دیہاتی علاقیں چ وی تعلیم، اعلیٰ تعلیم واسطے اتھیں وی کالج یونیورسٹیاں ہووݨیاں چاہیدن۔ ٻیا ہی کجھ نہ، اعلیٰ تعلیم واسطے میٹرک، ایف اے واسطے دیہاتیں وچ کالج لازمی ہووݨے چاہیدن۔ اچھا، اے کیونکہ ساݙے جیڑھے صوبائی یا نیشنل اسمبلی دے اساں جیڑھے ممبر بݨا تے بھیجیندوں، کہ اساں مطلب میڈیا دے سامݨے تاں اساں مطالبات کر گھندوں نا، کوئی صحافی آ ویندے، اساں اپݨے حق دی خاطر لیندوں، لیکن اساں کݙہیں جنہیں کوں اساں نمائندہ بݨا تے ڳئے سے، کیا اساں سارے شہری کٹھے تھی تے انہیں دے ڳئے سے انہاں کوں کہ جناب ساݙے اے مطالبہ ہے، اے مطالبہ ساݙا جیڑھا نا چا تے اتھاں ایوان دے وچ ونڄ تے ڈسکس کرو اور ساکوں اے ݙیواؤ، اے اساں ہی کیوں نہیں سے کریندے؟ میڈم صاحبہ، موجودہ جیڑھی صورت ہݨ جیڑھے سلیکٹ تھئے نوجوان ہن، اے کوشش لڳے پئے ہن۔ اے ہݨ مطلب وزیر اعلیٰ صاحب وی مطلب بیان ہݨ اخبار وچ پڑھیے سے بھئی میں سرائیکی علاقے دے واسطے ٻہوں کجھ کریندا پیاں، فنڈ وی فراہم کریندا پیاں۔ شاید اللہ تعالیٰ کوئی بہتری کرے، کوئی ہݨ موجودہ حکومت شاید ایندے کوئی رنگ گھن آوے، لاوے، کوئی مسائل ساݙے حل تھیون، اللہ کرے تھی۔ ایں شاید ہی موجودہ جیڑھے ہݨ سلیکٹ تھئے وین، شاید اے کم کرن ہݨ۔ امید ہے ساݙے کوں نکلو۔ جی جناب، ساݙے ہک سماجی سیاسی رہنما، ہک شہری، حافظ صفدر صاحب جناب اپݨے ڈیمانڈاں رکھن، اپݨے مطالبات رکھن، اور ہُنڈے چ سر فہرست جیڑھا مطالبہ ہے، او ہے تعلیم دا، یعنی کہ تعلیم انسان دے شعور پیدا کریندی ہے، اور شعور جیڑھا ہے ولا اچھے برے دی تمیز سکھیندے، اور ہیندے نال ہی انسان اپݨے بارے سوچیندے کہ ہوندے واسطے کیا اچھا ہے اور کیا برا ہے، اور کیڑھے بندے کوں الیکٹ کرݨے، اپݨے ووٹ دے نال سلیکٹ کر تے اساں بھیجݨے تاکہ او ساݙی نمائندگی کرے اور نمائندگی دا حق ادا کریندے ہوئے ہوں علاقے دے مسائل حل کرے۔ تے حافظ صفدر صاحب جیڑھے نا مایوس کینی، ہی گورنمنٹ کولوں او جناب امید رکھدے پئن کہ جناب جیڑھے ہی دفعہ نویں جیڑھے لوگ ہن، نویں سارے نوجوان الیکٹ تھی تے اڳوں آئن، او یقیناً کم کریسن اور ساری او ڈیمانڈ پوری کریسن۔ اللہ کرے کہ ایویں ہووے اور انشاءاللہ اساں امید تے ہی رہے اور امید تے آہدن کہ بندہ زندہ رہندے۔ تے ایندے نال کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔